75,600 روپیہ، مبارک ہو۔ کجھ دوست انج ہن جیڑھے تڑیاں ݙیوݨ پئے ویندے۔ حنیف بھائی اڄ گنجا تھئے، ݙے ݙے جو۔ پرے پرے تھی، تیل کوں ذرا چیک کر تے ولا ݙسا تاکہ دوستاں کوں پتہ چلے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم گائز، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا اپݨا جام عمران تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل جام عمران آفیشل۔ تہاݙے نال کݙہیں ایں جاہ دا ذکر کیتا ہوسے کہ یار اساں اتھاں بیٹھک بݨواوݨی ہے تے اڄ جیڑھا نا سلھیں آندیاں پن، ٹرالی اساں لہویسوں، پتہ نہیں کتھاں لہواوݨی، او بعد لہوا گھنسوں۔ کجھ سلھیں ہن پیاں تے کجھ اساں گھنݨیاں ہن تے او اڄ ٹرالی گھنیج کے آ ویسی۔ ٹرالی دا ویٹ کریندے، او جیلے اوسی اساں لہوا گھنسوں۔ فی الحال میں اپݨے کم کاج جیڑھے ہن او کر آواں۔ تے اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے اگر کوئی دوست ہیں چینل تے نواں ہے، چینل سبسکرائب کرو، بیل آئیکن تے کلک کر تے آل تے کلک کرو۔ تے ہݨ ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال۔ میں تے ویسے مذاق پیا بݨیناں تے ہݨ پئے کریندے ہیں ویڈیو سٹارٹ۔ تے ٹائم تھیندا پئے 11 وڄ کے 43 منٹ۔ یار گائز، میں اپݨا ولاگ ایڈٹ کائنی کیتا، ہݨ میں پہلے کر گھناں، باقی کم بعد وچ کر گھناں۔ گائز، چپ، حنیف بھائی اڄ گنجا تھئے، ݙے ݙے چوری۔ اوئے، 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 گنجا، آ؟ کیا ہے؟ گنجا تیکوں لڳدا پیاں؟ میں کیا پتہ، موٹر سائیکل بھڄا تے میں کہ گنجا تھئے۔ نہ، کیا ہے؟ خیر کیوں ہے، کیا ہے؟ مہندی ہے؟ مہندی ہے، مہندی۔ کہہ سنگو خیر ہے، ٻڈھڑا ہیں۔ گنجا کائنی تھیا، اے میں مہندی لئی ہمی، وال ذرا تھیندے ودے ہن چٹے۔ تے ولا جیڑھا نا میں وال بݨوا کے نا میں کہ چلو تھوڑا درست لڳسن۔ درست کیا، گنجا لڳدا ودیں، کوں لہا جلدی۔ توں میں بھڄدا نا، میں ݙٹھا ہے، میں کہ پتہ ہے۔ میں کہ گنجا تھی کے ویلے اڄ ویڈیو کم دی بݨ۔ میں تے ایݙو لڳ ڳیا ہم۔ اچھا، میں کیݙو کوئی بھڄی ودے تیکوں، ایں نا بلی میں کوں اے ڳولیندا ودے میں ہی کوں۔ گنجے تھیوو تاں بہتر ہے، لیکن ہݨ نہ تھیوائے تاں میں یقین کرو، ہݨ سردیاں، ولا تہاݙا کم خراب تھی ویسی۔ ہاں، اے نہ گنجا نہیں تھیوݨا۔ اچھا یار۔ حنیف بھائی، کیݙے ویندا پئیں؟ خیر ہی؟ اے لے یار، ٹرالی چھانڈ رہی ہیں۔ چلو جل جل۔ یار، اتھاں ٹرالی چھانڈی ہے، کیونکہ ٻالݨ دیاں کاٹھیاں کائنی، ہک تاں سیلاب جو آیا، کاٹھیاں جیکیاں ختم پہلے تھی ونڄن نا، واڑ وغیرہ ختم تھی ڳئے۔ تے ہݨ ولا ٻالݨ دی ہے کشا کائنا۔ ایں واسطے ٹرالی چھنڈے نے۔ اتھوں پہلے کجھ ہک ادھ لڑ ٹکیا کھڑے، باقی اتھوں چھنڈے نے پئے۔ گائز، بندہ کردا پئے۔ جہانی بھائی تاں تاڑی کھڑے تھے۔ تے اتھوں پاݨی شاݨی، اے وگھا ساݙا اپݨے کݨک دا ماشاءاللہ چنڳی تھئی پئی ہے۔ جی ہاں۔ تے ہݨ ہے نا جیڑھا ٹرالیاں چھنڈیندے پیوں، کاٹھیاں دی ٻہوں ساری قلت پئے ڳئی ہے، کیونکہ لوڈ جو ہے نا وناٹھیاں جیڑھے ہوندے ہن او ختم تھی ڳئے بالکل۔ تے ہݨ ہے نا جیڑھا ولا اساں کہ چلو ہݨ کݨک وغیرہ تھئی پئی ہے نا، ایہو ہوندا کائنی۔ تے میں تاں کوئی ݙکھلا گھناں۔ ٹائم تھیندا پئے گائز 5 وڄ کے 15 منٹ۔ تے ہیں ٹائم اساں گاݙی دی انتظار کھڑے ہیں، گاݙی ایݙوں نال آئی ودی ہے تے حنیف بھائی وی آ ڳئے۔ او آوݨی ولا سلھیں لہوا گھنوں اساں۔ ہیں ٹائم گاݙی ساݙے نزدیک آ ڳئی، ݙیہدے پیو۔ اے ہݨ ݙیہدا پئے اتھوں رستہ مطلب چڑھݨ دا تھوڑا گھٹ ہے پیا ایں جا تے۔ زیادہ جاہ کائنی مطلب گاݙی ٹپ سڳے، باقی او آپ ڈرائیور ہے، او خود لہہ کے اوسی، او ݙیکھسی کہ اتھوں گاݙی چڑھ سڳدی ہے کہ نہیں۔ ول جا تے اتھوں گاݙی چڑھ سڳدی ہے، اتھوں ݙیہدا پیو فی الحال۔ گائز۔ ایں ٹائم گاݙی نال آ ڳئی استاد، ایݙوں گھن میں کوں بھڄݨ جو۔ اے ہے۔ اے سلھیں کوں گائز گاݙی لہیندی پئی ہے، تاں کوئی تسی نکلیندے پئے ہیں۔ پہلی کجھ لہہ کے باقی اتے بچیاں ڳئیاں نہیں تاں۔ ڈرائیور صاحب کوں پتہ نہیں پیا لڳدا کہ اتے کھڑ ڳئن کہ نہیں۔ کیا ہے خان؟ ڈرائیور کوں پتہ ہی کائنی کہ او تسی نہیں کھڑن کہ نہیں۔ پرے پرے تھی۔ او، بچ ڳئے یار، حنیف بھائی کوں سل لڳدی۔ کھڑی ہے، کھڑی۔ بالکل، یہ کیا لکھا ہے؟ فائنلی ساریاں سلیں تھی لہہ ڳن۔ تہاکوں ݙکھلیندے پئے ہیں۔ ہاں نہیں بھائی، اے اتنی سسٹم، میں تے آکھے چھوٹی جا ہوسی۔ او تاں ڳئے پیا۔ 5000 سل ہے۔ اچھا، اچھا۔ بقایا پیسے میں کہتے کوئی سل لڳدی ہے۔ یار، او کوئی فین ہے۔ اچھا، اچھا۔ چلو، فین گائز ساݙے آئے ودن، لیکن اساں گھر آسے تھوڑا سا کم ہا۔ تے جلے آئے نا فین آ ڳئے۔ اے گائز میݙے فین آئے ودن۔ السلام علیکم۔ سائیں، کیا حال ہے؟ سائیں، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ، اللہ پاک دا کرم ہے۔ کہلے دا آئے ٻیٹھو، اساں تھوڑا گھر آسے نا۔ بس میں 5، 10 منٹ تھی ڳئے، پچھݨ آیا تے ݙے دو گھر والا تھوڑا تعارف کرواتے ہیں۔ اچھا، اچھا، ہݨ مل ڳیوں والا، تھوڑا کم آنا تھا، ویڈیو شیڈیو بݨاوݨے پئے والا، ٹائم نہیں ملدا۔ ہک تاں ݙو سلیں والی ٹرالی آوݨی والا، زیادہ ٹائم کا نہ آنا۔ اسمیل، سل کوں ذرا چیک کر تے ولا ݙسا، تاکہ دوستاں کوں پتہ چلے۔ سل سئیں بہترین ہے، بالکل۔ اگر ترٹی ونڄے تے ولا کیا کیا؟ ترٹی ونڄے تے میں 100 روپے ݙیواں۔ تروڑ وے۔ سل نہیں ترٹدی۔ اے تے وارے چی بندہ وے۔ اے ݙیکھو، ہک نہیں ترٹی، ہݨ 100 تہاݙے اتے آ ڳیا۔ نہ سئیں، تیں کہ میں ترٹی ونڄے 100 روپے میں ݙیواں۔ او ترٹی تے کائنی۔ اے ݙیکھ، اے بندہ خراب لڳدے، بھڄ وے وقتی۔ اے توں اساں کوں پیسے گھندے ݙیوݨ دی خاطر۔ ادا۔ اچھا گائز، حنیف بھائی تھاں کچھیندا ودے، پتہ نہیں کیا پیا کریندے۔ ہاں ہیلو، کیا پیا کریندی؟ اے سئیں کچھیندا پیاں جو بیٹھک کنوں علاوہ اتھے۔ بیٹھک اوہا بݨسی او جتھاں ہن پیا۔ بیٹھک اوہا ہے تے اتھاں کر ٻیا بݨاوݨے، ہک گراج بݨاوݨے، گراج۔ او اچھا۔ اتھاں۔ ویسے ہے ساݙا ٹبہ کوئی چھوٹا ہے میݙے خیال وچ، کنا پورا ہے۔ اتھاں واش روم بݨاوݨے۔ ایں جا تے۔ باتھ ہی بݨاوݨے نال۔ او۔ تے بس انشاءاللہ کل ول مستری کݙݨ آندا پئے۔ کرینے ہیں کل۔ اچھا۔ بھلا اونکوں ٹائم گھندے ہیں، اونکوں بس ساکوں اے کم بݨا ݙے، اتوں سردیاں ہن۔ تے ہک ڳالھ دوستو، ہک ڳالھ تہاکوں ٻی ݙسائی ونڄاں کہ کافی دوست یار ویور ساݙے کالاں کریندن کہ یار ہک بندے کوں میں آکھیا یار اساں کتھیں ڳئے ودے ہیں، ڳئے ودے ہیں، ساݙا یوٹیوب دا کم ہے، تہاکوں پتہ ہے پیا، اساں کہیں ویلے کتھاں ہوں ولاگ دے سلسلے نال، کہیں ویلے کتھاں ہوں۔ اگر تہاکوں کوئی نویں چیز نہ ݙکھاؤں تاں ول تساں وی تاں بور تھی ویندے وے نا۔ تے اساں ایہا کجھ سوچیندے ہیں کہ اساں کم از کم گھر ہی رہوں تاں ہک ادھ ݙینہوار گھر رہوں، نہیں تاں ول کہیں ویلے کتھاں، کہیں ویلے کتھاں۔ تاں ایویں کافی لوگ ہن جیڑھے ویور ہن ساݙے، کالاں کریندن اور ولا ناراض تھیوݨ پئے ویندن۔ کجھ دوست بھئی یار تساں ساکوں ٹائم نہیں ݙیندے یار، ساکوں روزی تاں کرݨی ہے نا، اساں تہاݙی خاطر ایہو ولاگ بݨیندے بھئی دوستاں کوں کوئی چیز نویں پسند آوے۔ تاں کجھ دوست انج ہن جیڑھے تڑیاں ݙیوݨ پئے ویندن۔ دوستو، اساں سٹ نہیں سے چا سڳدے، اساں ہوں غریب بندے۔ تے اساں کہیں دی نہ تڑی چا سڳدوں، نہ جھیڑا چا سڳدوں۔ مہربانی کیتی کرو، اساں غریبیں کوں نہ ہلاک کیتا کرو۔ جیڑھے دوست تڑیاں ݙیندن فون کر تے، تاں لہذا ہیں وجہ کنے اساں نہ کہیں دی کال سݨسوں، ایہو کجھ تھیسی۔ تے مہربانی کیتی کرو، محبتاں ونڈایاں کرو۔ اساں ہر بندے نال پیار نال الیندے ہیں، پیار نال پیش آندے ہیں۔ بھئی اساں نہ سٹ چا سڳدوں جھیڑے دی، نہ ہی ساݙی گجی ہے۔ تے تساں مہربانی کریسو، جیڑھے وی دوست ہن، ویور ہن، ملݨ چاہندے ہن، ساݙے نال رابطہ جو کریندے رہسو نا، اساں تہاکوں ݙسا ݙیندے رہسوں، بھائی جان، بھئی اساں اڄ اتھاں کائنی سے، تاں ناراض نہ تھی ڳیا کرو۔ اور اساں ہوندے وی کائنی سے گھر، متاں آکھو جو اے کوڑ مریندن۔ یار، کوڑ مارݨ نال ساݙا کیا تھیندے؟ اساں تہاݙی خاطر اساں ویڈیو تاں بݨاوݨی ہے، اڄ کہیں جا تے، اڄ کہیں جا تے، بھئی نواں تہاکوں رنگ ݙکھاؤں۔ ایویں تے کائنی ساݙیاں ڈیلی ویڈیو آندیاں، کہیں کتھیں ہوندی ہے، کہیں کتھیں۔ یار، ہیں وجہ روزانہ ونڄ کے ولاگ روزانہ ونڄ کے بݨدوں، روز اتھاں گھر کائنی سے ہوندے اساں۔ لہذا اساں جو آکھوں یار اساں کتھیں ڳئے ودے ہیں، وت تساں یار وݙے جوان بݨ ڳئے وے، تہاکوں ݙیکھ گھنسوں۔ یار ساکوں تاں روز ݙیہدے وے تساں، ٻیا ساکوں کیا ݙیکھسو؟ باقی مہربانی کرو، جیڑھے دوست غصہ تھی ویندے نا، غصہ نہ تھیا کرو، ایویں محبتاں ونڈایاں کرو۔ محبتاں چنڳی شے ہوندی ہے، زندگی دا کوئی پتہ کائنی ہوندا۔ غصہ تھی ویندن لیکن ول وی ساݙے بھائی ہن، اساں انہاں نہ، اساں انہاں کوں کجھ نہیں سے آہدے، ساݙے ویور ہن کیونکہ ساݙے نال پیار کریندن، اساں انہاں نال پیار کریندے۔ باقی یار دکان تے کوئی آ ڳئے، اساں کلے چھوڑ آیوں۔ اچھا گائز، ویسے آپت دی ڳالھ ہے، ہک بندے ساکوں، حنیف بھائی توں خود ݙسا چا۔ میں ݙسݨا پیا کہ میسج ݙکھا پہلے۔ اے کھڑی کھڑی پڑھاں ݙے۔ بینظیر پروگرام سے 75,600 روپیہ مبارک ہو۔ میں ہی کوں کرݨا پیا کال۔ پہلے بتا، میں گھن سائیں۔ چھوڑ پہلے۔ اچھا۔ نمبر ہک تاں پہلے جیڑھے نمبر توں آیا کھڑے۔ جی۔ میں اے نمبر 0318، 0318۔ 4964۔ 4964، 4964 293۔ کال کر، پہلی سم ہے نا؟ پہلی سم ہے۔ میں کال کرنا پیا۔ آواز اوپن ہے، لا چا۔ آواز ایݙو فل رکھیں۔ وہ میوٹ کیوں کر چھوڑی؟ Sorry, the number you have dialed is not available at the moment. کیا مطلب؟ Please dial. اے جیڑھا نمبر وچ لکھی ڳئے ہوندے نا، اویلیبل کائنی۔ ہݨ جیڑھا توں میسج آئے، او تاں اویلیبل ہو۔ ہاں، ہݨ پتہ کر۔ 0300، ݙسیں، پہلے پہلے جتھوں آئے۔ 0342۔ 42۔ 049۔ 049۔ 1707۔ 1707۔ ݙیکھ گھن آپ، مطلب ٻئے ݙو ونڄ کھڑی ولا ٻدھے نہ۔ 0342۔ ہاں۔ 049 1707، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ کال۔ کیڑے ڳئی ہے؟ کیا کیتی یار؟ ہاں، لانگ اچ۔ کیا ہے؟ دوستو، ہݨ تساں ݙیکھ گھدا ہوسی، او ٻیا نمبر ہے جیڑھا او اویلیبل کائنی، انہیں بند کر سٹے۔ اے ہے جیڑھا ایندے اتے سسٹم میوٹ دا لئی کھڑن، بھئی کال کوئی نہ کر سڳے، ساکوں صرف میسج کرن۔ تہاݙے سیاݨے او آہدن واٹس ایپ تے رابطہ کرو، تاں لہٰذا اے فیک آندے پئن میسج، بے نظیر انکم سپورٹ والے۔ سارے دوستاں کنے گزارش ہے، ویڈیو کوں شیئر کریسو، جیں کہیں وی میسج آوے، بھل تے انہاں نال رابطہ نہیں کرݨا، اے سارے فیک ہن۔ خاص طور تے جیڑھے اݨ پڑھ بھرا ہن نا، انہاں کوں نہیں پتہ لڳدا۔ او ولا پڑھویندن۔ واٹس ایپ کریندن، او آہدن ڳالھ کرو دکاندار نال، او ٹھوک ݙیندن لکھ کھن۔ او جیویں اساں ہک سٹوری بݨی ہئی، سٹوری نہ بݨی ہئی اساں۔ مہربانی کریسو، اے فیک میسج دا خیال کریسو۔ جی ہاں۔ اوکے۔ تو ونڄ، ویڈیو دا اینڈ کریندے پئے یار اتھیں۔ اچھا۔ تے ہیں ویڈیو دا کریندے اتھیں اینڈ۔ اگر تہاکوں ویڈیو چنڳی لڳی ہے، لائک کمنٹ لازم کرو۔ تے ہݨ ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔